ٹھیک ٹھاک ویسے، ٹھیک ہے، امید کرنا ٹھیک ٹھاک ہوسو پئے۔ میں پیا محمد شاہد اور تساں ݙیہدے پئے میرا YouTube channel S D Shahid, YouTube channel S D Shahid کرو سبسکرائب۔ تے انشاءاللہ اڄ دے مزیدار تے نویں ویڈیو کرنا شروع۔ کہ اڄ تو کوہیڑ ݙیکھو، تساں آکھسو میں کل والے ولاگ وچ کوہیڑ ݙکھے، او کل ݙو ترے وار میں چھٹی کیتی، کول پہلے ولاگ بݨے رہیا، کوہیڑ ݙکھے، وت اڄ کوہیڑ۔ یار اڄ بہت زیادہ کوہیڑ ہے، اوندے ہتھ کول زیادہ کوہیڑ ہے۔ باقی میرا دوست اور تے میں اتھاں چکر لینے ودے سے، دکان تے میرا چھوٹا بھرا بیٹھے تھیا، میں چلو ولاگ شوٹ کر گھنوں۔ ہاں یار، کوئی ڳالھ مال کرݨی ہے یا نہیں کرݨی؟ نہ، ہاں، ہاں، بال لے، ویور تو چنڳی ڳالھ۔ واہ، ویور بال لے، تو آپ بولے سو۔ ویور بال ہو جا، بھلا سی۔ باہر دکان تے بولے سو، انشاءاللہ جلدے پاتے ہیں۔ تو سردی بہت زیادہ ہے، میں لکار وی اچے ودے، لکار اڑتی میں کیونکہ ولاگ تھوڑا مزیدار پوسی۔ ویور اے بڑے ہن دلیر ہے، اد میں کوئی آکھے میرے کو پالا نہیں لڳے، ٹھرسی وت میں کول پتا کرے تو بات چڑھ وسی۔ تو اسیں سال نہیں، ہن چا کوئی آکھے دلیر ودے جانا، کمبل ہئی ودے۔ کوئی دلیر کونی پالا لڳے، کوئی دلیر ہی کونی، ویور ہر بندے کوں پالا لڳدے۔ پچھے جوانی دی اپݨی ڳالھ ہے، جوانی جوانی ہوندی ہے۔ ہاں، کہ ویور میں تھوڑا تھوڑا کلپ بݨا کے نا، جیڑھی ولاگ دی شروعات لیساں، کول بعد ملدے پئے ہیں۔ تو ویور میں کلپ کیتے میں بڑا موبائل تے پاݨی لڳ ڳئے کہ ہݨ صفا کر گھناں۔ باقی اے جیڑھی سرمی ہے پئی نا، ٹھیک ہے، اے انہاں دی ہے پئی، اے تھوڑی کیویں تھوڑی نویکلی اپݨی یا مزارعہ گیری ہے، کیا رہا ہے؟ مزارعہ گیری۔ تے مزارعہ گیری تے انہاں دی سرمی ہے پئی، زمیندار بھی ہے پیا۔ تے باقی سرمی ماشاءاللہ ان چنڳا چاہی پئی، سرمی ہݨ ڈھاندی ویندی، اتنا ان چاہی پئی۔ کتنے ݙیہاڑاں تک کپیسی ہے؟ اڳلے چن اچ، خیر دے۔ ماہ رمضان کا پہلے کپیسی، شعبان نال چن اچ کپیسی۔ یعنی ہک ݙو مہینہ ہے، پتہ نہیں توں کیا آکھدا ودے۔ 15، 20 ݙیہاڑاں وچ نالے وی۔ 15، 20 ݙیہاڑاں، جے نا کہ ویور ہک مہینہ پکا ہے پیا۔ تے جڑدے بڑدے وی مہینہ تھی ویندے، 10 ݙیہاڑ ٻئے گزر ویسن۔ باقی انشاءاللہ اڄ دا ولاگ مزیدار رہسی، ولاگ نال رہیا کرو، ولاگ مزیدار بݨے رہسوں۔ چینل کوں سبسکرائب لازمی کیتا کرو یار۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک؟ ویسے ٹھیک ہے، امید کروں ٹھیک ٹھاک ہوسو پئے۔ میں پیا محمد شاہد اور تساں ݙیکھدے میرا YouTube channel S D Shahid, YouTube channel S D Shahid کوں کرو سبسکرائب۔ تے انشاءاللہ اڄ دا مزیدار تے نواں ولاگ کرݨا پئے شروع۔ جی ویور پہلے جب تو کلپ ݙٹھے ہیں، واقعی تو ݙکھایا سے، او اڄ کول ہک ݙیہاڑ پہلے دن اوندے اساں ولاگ کونا سبڑایا۔ سر تھوڑا شوٹ کیتا سے، ولا ولاگ نہ سبڑایا، کام کرݨ لڳ ڳئے سے۔ باقی میں چلو اڄ ولا ولاگ بݨا گھنوں تے او والے کلپ میں پہلے لا ݙتے میں۔ باقی انشاءاللہ اڄ تک کوہیڑ موہیڑ کونی۔ ݙیکھ سڳدے ہو سورج نکلا پئے اور میرا سنگتی بیٹھے تھیا ودے تے میں نال اے وی نال ویڈیو بݨاوݨا ہے ودے۔ میں کہ تہاکوں ویڈیو بݨا گھننے ہیں، کوئی تہاکوں ایڈیٹنگ سکھا گھننا، کوئی تہاکوں سیٹنگ سمجھا گھننا، مطلب کہ بس کوئی مزے مزے دے ویڈیو تے ولاگ اڄ دا بݨا گھندے۔ مطلب کہ ولاگ ہی تے ویڈیو تھی ڳیا، باقی او ویڈیو تے میں ڳالھ کرݨ پیاں، جیڑھے ویڈیو تے تہاکوں ایڈیٹنگ سکھیسوں، جن تہاکوں سیٹنگ کوئی سمجھیسوں، او ٹیکنیکل آہدن، بھاویں کوئی آکھدے ہن، بھاویں ٹیک آہدن، بھاویں ٹیکنیکل آہدن، تاں انہاں ویڈیو کیتے وی آیا، او وی بݨینے۔ باقی اڄ دے ولاگ دے نال جیڑھے کلپ بݨینے ہوندے، تاں ایکوں تساں نال نال ݙٹھی آؤ۔ ڳالھ ہے۔ لالا، میں کٹیساں نہیں ڳالھ سدھی وی۔ ہاں پائے مار، ٹھیک ہے۔ میں کٹیساں نہیں ڳالھ سوا وی۔ ویور میں نال ولاگ نہیں بݨیندا، ٹھیک ہے۔ آیا بیٹھے ہن کیمرہ مین نہیں بݨدا کہ توں آپ بݨا، میں بیٹھا تھکا، میں کہ نہیں توں بݨیسیں۔ واہ یار، تاں کڈی بیٹھے، میں کٹیساں نہیں، میں نیٹ تے چاڑھ ݙیساں۔ ݙسا۔ میں کیڑھی ڳالھ کیتی؟ کوئی وی کر، توں ایویں نہ کر۔ ہاں، روز چرݨ دا لالیاں دے، ٻکریاں دا نہیں، نہ بدے لالیاں دا۔ شاباش بیٹا۔ او ہݨ ڳالھ ہے۔ ویڈیو بݨاواں۔ لالیاں دا کیویں نہ بدے، میکوں ݙسا نا۔ تے اڳوں آ بݨ جان لالیاں، ٻکریاں دا روح ہے کنے چرݨ تے۔ او ولا ولا نہ بتیندا لالیاں شجیندا۔ کیوں اڳوں ول بݨ جان لالیاں ساوے۔ اڳوں ول بݨن تے چردیاں نہیں۔ ہاں۔ مثال بڑی ودی ہے۔ مثال تو یار واقعی سدھی سی، کیونکہ جیڑھے ٻکریاں بھیݙاں چردے ودن تے لالیاں اتے چڑھ ونڄن۔ اڳوں تاں شاید نہیں ولدے تے انہاں دے اتے چڑھے ودن، اڳوں تاں نہیں ولدے۔ اڳوں ٻیٹھیاں ساول جُݨ ٻاندیاں نہیں۔ ساول نہیں ٻاندے۔ او بھیݙاں دے اتے چڑھ ونڄن، او چھت تے چڑھ ونڄن۔ کالی چڑی جنہاں تہاکوں اڳوں فوٹو شو تھیندا پئے، تاں اے والی چڑی ٻاندی ہے بھیݙاں ٻکریاں دے، باقی جنہاں تے اے لالیاں دی ڳالھ کروں، لالیاں نہیں ٻاندیاں۔ ایویں نا؟ اے ہݨ پین مجھ کیا کرتی بیٹا؟ اٹھی سا جل میرا کیمرہ مین بڑ۔ یار اٹھی۔ ضد نہ کیتا کر۔ یار اٹھی۔ نہیں خان اے۔ اٹھی، ضد نہیں کریندا۔ لالا اے تھکے بیٹھے ہیں، گھاہ کپݨے، میں گھاہ کپݨا۔ گھاہ ضروری ہے یا ویڈیو ضروری ہے؟ گھاہ ضروری ہے، مال بکھ مردے۔ یار مال دی بکھ مردے، ویڈیو بݨا کے تو ہݨے تو لڳا ونڄے۔ نہیں خان اے۔ 2 منٹاں دی ٹوٹل ویڈیو بݨدی ہے۔ ݙو تیݙی ہوندی گھنٹے دی، توں آہدا 2 منٹاں دی ہوندی گھنٹے دی ہے۔ اتھاں ہی بݨا نالے تے ٻہہ آرام تے ٻہہ۔ یار ہکی جہان نہیں بݨدی نا، ویور ݙٹھے نے، میں نال اے وی کیمرہ مین نہیں کرنا پیا۔ ویور میں نے ہرو برو ٹالی دی ویڈیو بݨاویں، ٹالی کے پتہ نہیں سونا ݙیندی ہے کو۔ پتہ نہیں کوئی کیڑھی مار۔ یار ٹالی سونا نہیں ݙیندی، ٹالی نال ویڈیو صحیح بݨدی ہے نا۔ نہ ویور، اے گھٹ ساول ہے۔ اے گھٹ ہے۔ اے ہرو برو ٹالی، ٹالی، ٹالی۔ اے گھٹ ساول ہے۔ یار ویوراں پسند کونی تے پتہ کر گھن مگل چا۔ ویور اے سرمی پسند فاکو کانی۔ او لائک نہیں کراندے یار۔ کیوں نہیں کراندے؟ ویور انشاءاللہ میں آہدا پیاں لائک، لائک ہوسن۔ چل شرط لینے تو میں دیکھ صحیح ہے۔ لائک کرنا، ٹھیک ہے ویور۔ اڳے میرے مثال کے سبسکرائبر گھٹ ودھ آندے، چار پنج دن بعد ہک آوے تاں ہݨ ݙیکھدے پئے ایندے آکھݨ نال کتنے سبسکرائب آندے۔ چل توں جیویں دل آہدے ریکویسٹ کرݨ کر، ایہو کلپ میں ٹک ٹاک تے لیساں، فیس بک تے لیساں، تے مطلب کہ واٹس ایپ تے سٹیٹس توں لیساں۔ ہر جہاز لا، انشاءاللہ لائک فالوور کمائیں ݙینی۔ کتنی شرط لینا پئے؟ 50، 50 ہزار لڳ ڳیا۔ کوڑ نہ مار، سدھی کوئی شرط لینا تاں ݙسا اڄ پتہ۔ کڑاہی، کڑاہی لڳ ڳئی ہوٹل والی۔ ٹھیک ہے، کڑاہی تیری میں لڳ ڳئی، ٹھیک ہے۔ وہی ہے۔ تو یار، مطلب توں سمجھائے کہ اے، ہک منٹ، میں کیمرہ یہاں تے نہ پینا۔ مطلب توں سمجھائے اگر اے گپ شپ کرݨ، گپ کونی، سیریس ڳالھ ہے، اے میں شرط لائی ٻیٹھے۔ اگر لائک آ ڳئے ڈھیر، مطلب کہ ہݨ سبسکرائب ݙیوار کول ݙو کول ہک آندے نا، ایندے آکھݨ نال کتنے سبسکرائب، اچھا، زیادہ ضرورت کتنے ہوسن؟ کتنے آندے مثال کیتے شرط لینا 10 آون، 20 آون، 30 آون۔ ݙیوار دے۔ مثال تو ایں ویڈیو تے۔ ویڈیو تے نہیں ہوندے، چینل تے ویڈیو چلسی تے مثال، ہاں، ویڈیو تے ویوز ہوندن یا لائک ہوندن، ٹھیک ہے۔ ویوز آون مثال تو ٹوٹل یوٹیوب تے کوئی ویڈیو چل پو 35 کول 40 ویوز ہوندے تے آوندے۔ باقی ایندے تے مثال تو 40 آون، بھاویں 30 آون، او مت ݙے کو نہ۔ 40 ہووے، پنج کو چاہندے ہوسن، پنج کو چاہندے ہوسن۔ نہیں، میں تیکوں ݙساں۔ 40 تاں میرا ویسے پہلے وی آندے، ٹھیک ہے، ہاں۔ توں پکا مثال آکھدا پئیں کہ تیݙا 50 لائک آندے یوٹیوب دے اتے یا فیس بک تے وی کہیں تے وی، ٹھیک ہے۔ ہاں۔ سبسکرائب ہک ݙیوار دے آنن، ایویں سمجھ چا 10 سبسکرائب آنن، کڑاہی تھی ڳئے، مثال کہ وہاں تے کھویساں۔ ہاں۔ اگر آئے، او اڳے والا حساب، ہک مثال کہ ہویا حساب، مطلب کہ ایہو نہ آئے سبسکرائب، جیویں اڳے ہک آن تے اونویں ہوئے، تاں وت کڑاہی ہوسی تیݙے تے۔ صحیح ہے۔ ٹھیک ہے، آن لائن ویڈیو چلدی پئی وی، کیمرہ آن ہے ہݨ، تے ڳالھ صفا ستھری ہووی۔ صحیح ہے۔ اوندے کول بعد ولا کیمرہ تے ݙکھیسوں یار کڑاہی کھاوݨ ویسوں۔ صحیح ہے۔ ٹھیک ہے، یا اتھے آپ پکیسوں، کلو گوشت دا گھن کے آپ بݨیسوں کڑاہی۔ یا ہک ہے وت ہوٹل تے ویسیں، تاں پتہ ہووی۔ ٹھیک تھی ڳیا؟ ہوٹل تے جلساں وی۔ او نہیں آہدا، نظام ہی نہیں آہدا، 20 روپے کڑاہی تے 10 روپے جروݙا۔ او بھاویں ویور 1 روپے دی ملے تے بھاویں ملے 10 دی، ٹھیک ہے۔ او ایندا اپݨا حساب ہے، او اساں ذمہ وار نہ، جتنے دی ملے۔ تے بھاویں اوکوں لڳے لکھ روپیہ۔ او میݙے ہن پیسے، ہاں۔ بھاویں 50 لڳے تے بھاویں جتنے وی لڳے نا، ٹھیک ہے، او تیکوں بھرݨے پوسن۔ تے میکوں بھرݨے پئے ڳئے تو میݙی مرضی، بھاویں 1 روپے تے میݙے لڳے، بھاویں 10 روپے لڳے تے۔ کیوں تیرے 10 لڳے تے میݙے اتنے لڳے؟ یار، اے تک مانا تے جتنے جند لڳے نا۔ صحیح ہے، بس۔ ٹھیک، ٹھیک ہے۔ صحیح ہے۔ تے ہݨ باقی ویڈیو بݨیندا یا نہ بݨیندا؟ میں گھا کپݨے۔ ݙینہہ لہہ ڳئے، سورج ݙکھا۔ جتنا ڳالھ کوئی انتے انتے پھیرے نہیں، ولا گھا تے نکل آیا۔ سمجھ یار، دیکھ، ݙینہہ لہہ ڳئے، دیگر زیادہ مل ڳئے، تے پتہ لڳا ٹوکا یار، حالے اتنا سورج کھڑے تے دیکھ۔ سورج کیا ہے؟ ویور اتنا کوہیڑ ہوݨے نال ݙیکھو گردی تھئی آندی ہے۔ گردی کیسی ہوندی ہے؟ گردی ہوندی ہے میرے خیال میں۔ گردی ہے۔ گردی۔ بھائی یار، بائے بائے، اساں میرے بائے۔ یار، بائے تو ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ہک منٹ، ڳالھ سݨ۔ یار، باقی مر شرمی نہ وڑ ونڄے۔ اڄ دا ولاگ فنی بݨدا پیا ہے۔ بائے تو یار۔ تھکا کھڑا۔ یار، بائے تو صحیح، ہک منٹ، بائے تو۔ چاہ پیوݨی ہے۔ تو بائے صحیح، تو میں ہک ویڈیو بنا۔ نہ، نہ، نہ۔ یار، تو سݨ گھن وت، ݙیکھ گھن وت۔ ویور آکھسن، تواتے، ایاں نہ، ایاں نہ، ایاں نہ۔ لائک، فالوور، کمنٹ، انشاءاللہ میکوں بھروسہ ہے بڑے۔ اچھا، میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ۔ ہݨ توں تاں مالا ٻیٹھا شرط، ٹھیک ہے؟ ایں ویڈیو تے ڳئے آ، مطلب کہ زیادہ زیادہ 100 ویوز آ ڳیا نا یوٹیوب تے، فیس بک تے ویسے ڈھیر آوے۔ یوٹیوب تے آ ڳیا 100 ویوز، ٹھیک ہے؟ تاں توں روز دی ویڈیو بݨیسیں۔ ہاں۔ ٹھیک ہے؟ تے اگر نہ آئے، تے توں میرا کیمرہ مین نہ سمجھ، میں بیک بݨیساں۔ صحیح۔ ٹھیک، ٹھیک ہے؟ نہ، 200 کوں اچا تے ہووے۔ 100 تاں آسن۔ 100 اڳے نہیں آندا، اڳے نہیں آندا۔ میں 50 آوے، وݙی ڳالھ ہے۔ 133 ویوز آ ڳیا۔ تیرے کول تیرا میں نہیں۔ میری ڳالھ سݨ، میری ڳالھ سݨ۔ میں جݙاں تے ویڈیو بݨاوݨ لڳا نا، ٹھیک ہے؟ میں تیرا ویڈیو بݨیساں، گپاں ہر شے بݨیساں۔ نہ آیا، میری چھٹی، کوئی ٻیا بݨیسی بات۔ ویور، تساں میری ڳالھ سݨو، میں جݙاں تے ویڈیو بݨاوݨ لڳا، میں ہر ویڈیو، ہر ولاگ دی ریکویسٹ کرنا کہ چینل کوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، ٹھیک ہے؟ آکھ آکھ میں ڳیا تھک، میرے کول مثال نہیں آندے پئے اتنے خاص، میں وائرل نہ تھیندا پیا۔ اڄ توں جتنی اپݨے ویوراں کوں ریکویسٹ کر سڳدے۔ اڄ 2026 دا پہلا مہینہ ہے۔ ہاں۔ ٹھیک ہے۔ تاریخ اڄ کتنی ہے پتہ نہیں۔ اڄ تاریخ پتہ نہیں۔ تاریخ میکوں ݙیکھݨ، ہک منٹ، ہک منٹ۔ تاریخ اڄ ہے 17۔ 17 تاریخ ہے۔ 17 تاریخ ہے، فجر کوں 18 تاریخ تھیسی۔ ٹھیک، ٹھیک ہے۔ ٹھیک ہے، 17 دی کیوں تے ویڈیو بݨدی پئی، 18 تاریخ تے پہنچ ویسی۔ پہنچ ویسی، ٹھیک ہے۔ اے تھی ڳئی، اے 18 تاریخ ہلی، اے 18 تے بس کتنا دوستو مسئلہ ہے؟ 19 آ ڳیا کتنا؟ 19، ہاں، 19 تاریخ ہلی پتہ لڳسی۔ آ ڳئے ویوز گھٹ ہوئے، کڑاہی میرے تے آسی نا؟ ہاں۔ ودھ آئے، تیرے تے آسی۔ ٹھیک، ٹھیک ہے۔ ویورو، اے بڑا وݙی توں وݙی مہربانی ہوسی، آج میرا عزت دا سوال ہے۔ مہربانی، شکریہ۔ ویور، ٹھیک ہے، ایندا موڈ ہے ویڈیو مکاوݨ والا۔ باقی یار، ہݨ برداشت ساݙے کول نہیں پیا۔ کو اڳ دیاں مطلب بڑا، ہݨ ٻئی بݨیساں یا نہیں، اے ݙساں؟ نہیں، نہیں، گھر کر۔ ویور، ٹھیک ہے، ایں ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرݨا ہے، لائک کرݨا ہے، کمنٹ تے زیادہ توں زیادہ، زیادہ توں زیادہ 10 کمنٹ کرݨے ایں ویڈیو تے لازمی۔ اینکوں آکھݨے تساں کہ توں ویڈیو بݨایا کر، ٹھیک ہے؟ جتنے سارے شہر دے ویور میرے ݙیکھدے پن، تقریباً میرے اپݨے جیڑھے شہر دے ویور ہن، او میرے پکے ویور ہن، میری ہر ویڈیو ݙیکھدن۔ تاں تہاکوں ریکویسٹ ہے، تساں کمنٹ کر کے اینکوں آکھݨے، ہک بندہ 10 کمنٹ کرے چا نا، وت ویڈیو بݨسی، ہک بندہ 10 کمنٹ کرے چا تاں۔ ہک نہیں نا، جتنے آکھیں اتنے ہوسن۔ یار، تیکوں کمنٹاں دی ضرورت ہے، ٹھیک ہے؟ تیکوں ہک بندہ 10 کمنٹ ݙیسی، لائک، فالوور، انشاءاللہ، شیئر کریسی، بس ٻیا ݙسا۔ اچھا، جانے توں آہدے 100 ویوز آوے ہک ویڈیو تے۔ ہاں۔ ٹھیک یار، 100 ویوز انتے لازمی ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کرݨے، جے کوں ولا ولا ݙیکھسو، اللہ کریسی ویوز آویسن۔ تاں باقی ایں ولاگ دا اتھیں کرݨے پئے اینڈ، جاگو تے کوئی ڳالھ ہے کوئی؟ اینڈ۔ بس۔ اینڈ۔ ٹھیک ہے یار، ایں ویڈیو دا اتھیں شرط نال کرݨے پئے اینڈ۔ تے انشاءاللہ ملسوں سویرے وقت مزیدار تے نویں ولاگ نال۔ تے ولا پتہ لڳ ویسی ݙیکھا اے ویڈیو بݨیندے یا نہیں بݨیندے۔ تے ݙیکھدے ایندے ویور ݙیکھا، مثال کہ ڳالھ منیندے یا نہیں منیندے۔ ویور انشاءاللہ میں یکیاں تے بھروسہ کرے، ݙیہدے نہیں گپاں کوئی آئے ایندے تے۔ میرے کوں بھراواں تے بھروسہ، انشاءاللہ میں کیڑھی ڳالھ کرے اوندے تے پکے ہوسن انشاءاللہ اللہ دے حکم نال۔ توں آہدے ویڈیو تیری ویسی؟ ہاں، چلسی ہک دفعہ۔ تے توں یاد کریسیں۔ ریکویسٹ کرݨا، یوٹیوب والے کوں ریکویسٹ کر، تے یوٹیوب والے مطلب یوٹیوب ٹیم کوں کرݨا ہے، یا یوٹیوب دے اتے جیڑھے ݙیکھݨ والے تے ویور جتنے ریکویسٹ کرݨا کر گھن۔ لائیو فائدہ ہے تے کھڑائی آویسی آ۔ خیر ہے، آوݨ ݙے۔ ٹائم کائنی۔ ٹھیک ہے۔ ریکویسٹ کر گھن، کوئی نہ کوئی ویوز آویسن نہیں۔ باؤ، میں پتہ انہاں تے بھروسہ ہے انشاءاللہ۔ تیکوں اتنا بھروسہ ہے، مثلا کہ تیکوں ریکویسٹ کرݨ بغیر وی توں آہدے میرے ویوز آویسن۔ ہاں، انشاءاللہ اللہ دے حکم نال میرے کوں بھروسہ ہے نا۔ ٹھیک، ٹھیک ہے۔ تاں ٹھیک ہے ویور، ایں ویڈیو تے کرݨے پئے اینڈ۔ ٹھیک ہے ویور، ایں ویڈیو تے کرݨے پئے اینڈ۔ انشاءاللہ ملسوں سویرے مزیدار ولاگ نال تے وت ݙیکھسوں۔ اللہ حافظ۔